واء! موڳا گهڻن ڏينهن کان پوء اڄ برياني هٿ لڳي آ. سڄي برياني مان پاڻ کائيندم. برياني ڪنهن کي به نه کائڻ ڏيندم. ها کاء برياني کاء. تنهنجي برياني مان مٽي نه ڪري ڇڏيان نه، مان جو نالو ئي مٽائي ڇڏجانء. برياني منهنجي مٽي ڪري ڇڏي. ڪاڏي لڪي آ؟ سڄي برياني منهنجي مٽي ڪري ويو. ان منهنجي برياني مٽي ڪئي آ. مان ان جي زندگي مٽي نه ڪيان نه ته منهنجو نالو به موڳو ناهي. نه ڇڏيندم. ڪاڏي ويو؟ ڪاڏي ويندو؟ ڪاڏي ويندو؟ پڪڙجي ويندو نيٺ. ها جتي. سياڻا صحيح چوندا آهن، چور جيترو به چالاڪ ڇو نه نڪري، ڪوئي نه ڪوئي پنهنجي نشاني ضرور ڇڏيندو آ. لڳي ٿو ته ان جي جتي آ. ان جي ڪڍ ٿو وڃان، جتي ان طرف ٻڌائي ٿي. يار گهڻا ڏينهن ٿي ويا آهن جهاز ڪنهن کي ڪٽڪو ناهي ڏنو. هٿن ۾ ڏاڍي خارش ٿئي ٿي. پاڻ ڪوئي مرغو ملي وڃي ڪاڏو يار. مان جتي ڏني وڃ اڙي پير ئي سڙي ويا منهنجا. هي ته ويو نڀاڳو هاڻي ڪيئن ڪندو منهنجو ته پير سڙي ويندا هاڻي گهر ڪيئن مان ويندو. واء جتي ته يار نوين لڳي ٿي آهي به پشاوري چپل. پراڻي جتي پائي پائي مان ته ذليل ٿي ويم پوري ڳوٺ ۾ بدنامي ٿئي پئي هاڻي هي جتي گهر ۾ پائيندم هي شادين ۾ پارٽين ۾ پائي ويندم. يار هن جي ٻي جوڙي ڪونهي ڪاڏو هن جي نه ٻي جوڙي ملي وڃي پوء ته موجان ئي موجان. اڙي! همراهه نه بيٺو نلڪي تي، هٿ منهن ڌوئي ٿو. لڳي ٿو ته انهي مٽي ڇٽي آ منهنجي برياني ۾ ۽ هاڻي وري مٽي وارا هٿ ڌوئي ٿو. موڳائين کي جتي به ڪونهي پاتل. پڪ پوء ان جي جتي آ. هي جتي ته پائي ڏس. ڇو ڀا؟ مان ڇو پائي ڏيکاريان؟ مان چوان ٿو هي جتي پاء. عجيب ماڻهو آ يار. مان کي چيو ته جتي پائي ڏس، جڏهن منهنجي ڪونهي ته مان ڇو پايان؟ تون پائي ته ڏس نه. نه بابا مان ڇو پايان؟ ڇا جو شور ٿي گنجا، مانجي تون ننڊ ڦٽائي ٿي. شور نه ٿو ڪران هن کي سمجهايان ٿو، مان چوانس ٿو ته جتي پائي ڏس، هي وري معتبر آيو آ، جتي به نه ٿو پائي، نخرا ٿو ڪري. ڇو جتي پائي، ڪنهن جو جتي آ؟ پائي ڏسين نه ان ۾ ڇا حرج آ؟ اڙي پائي ڏس ڇورا. ڏي مان کي ڏي مان پائي ڏسان. ائين پاء، صحيح نموني پاء. ته ننڍي آ سائين، ننڍي لڳي ٿي. هي پورو اٺ آڱريون ننڍي آ جتي. جتي يا توکي پوري اچي وڃي ها نه، توکي ڇٽي جو کير ياد ڏيوايان ها. قسمت ماريل آ، ايڏا ڊگها پير، جتي پوري به نه آئي، چنڊا. بابا هي هئي هڪڙي جتي، هڪڙو بازار. هڪڙو به توکي ملي ها نه، چنڊا. اڙي! همراهه وٽ اهو جتي آ، هن جي جوڙي لڳي ٿي مانکي. سڏ ڪيان من. او گنجا اوئي اوئي. گنجو ڪنهن کي سڏين ڙي چنڊا، هتي ڪوئي ٻيو ته ڪونهي، مون کي سڏين. نه سائين توهان جا ته سلمان خان کان به وڏا وار آهن، توهان کي ڪونه سڏيم. نڀاڳا هوش سان ڳالهاء، موڳو آهيان. ها موڳا اهو جتي ڪنهن جي آ، ڏيندوين ڇا؟ جتي مان ان کي پارائيندس، جنهن کي هيء پوري ايندي، بلڪه ان نمبر جون کوڙ ساريون جتيون رکيون، سڄيون ان کي ڏيندم، جنهن کي پوري آئي. پوء مان کي پوري ايندي، مان کي ڏيو، مان پائي ڏسان. ها بليشڪ، ڇو نه پائي ڏس. پر لڳي ئي ڪونه ٿي، مشڪل آ. ڪونه، ڪونه، ٻاهر ڪڍ، ضد نه ڪر، ننڍي جتي آ. پوري آ، پوري آ. پوري ناهي، هيڏي ڪر، هي جتي مان ان کي ڏيندم، جنهن کي پوري ايندي. ان جي ٻي جوڙي به مان وٽ آئي آ، مانجي آهي، گم ٿي وئي آ. اڇا ته هي جتي تو وٽ رکي آ. اڄ ڪلهه مهنگائي جو دور لڳو پيو آ، ان دور ۾ ڪوئي خريد ڪندو ئي ناهي، جيڪڏهن ڪوئي خريد ڪندو به آهي نه، مون کي سڏڙو ڪونهن ڪندا، تڏهن ڪري مان چوري ڪري اها برياني جي پليٽ لڪائي کڻي آيم، مان چيو ڍؤ ڪري کائيندم، تون منهنجي برياني مٽي ڪئي آ، مان تنهنجي زندگي مٽي ڪندم. ها چوين ڇا ته مان کي خبر ئي ناهي ڪهڙي برياني ڪهڙي مٽي، هي جتي مانجي آ ٻي گم ٿي وئي، مان جتي وٺڻ آئي ها ڏي ها. ها توکي ڏيان، چور ڪڏهن به ناهي مڃيندو ته مان چوري ڪئي آ، نڀاڳا تون هي جتي نشاني ڇڏي ويو آن، اڄ تنهنجي خير ناهي، تون ئي برياني کنئي آ، موڳي جي مار، خبر نه چار.